وزير اعليٰ سنڌ سائين مراد علي شاهه جو حلقو آهي، اسان ان جا ووٽر آهيون، ان جو آبائي حلقو آهي، ڳوٺ آهي ان جو سمجهه مراد علي شاهه جو ڳوٺ آهي سمجهه اسان اتي بيٺا آهيون ته اسان اڃا ائين ايترا هينئر مثلاً اسان بدذهن آهيون مثلاً ائين پريشان آهيون اسان ڳالهائي به ڪونه ٿا سگهون اسان ايترا ماڻهو دفن ڪري ڪري نوجوان اسان ٿڪجي پياسين بار بار اسان چئي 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 پيئڻ جو پاڻي سائين اسان کي ڪجهه نه کپي اسان کي پيئڻ جو پاڻي ڏيو سائين اسان کي پيئڻ جو پاڻي ڏيو اسان جا ماڻهو هيپاٽائٽس بي ۽ سي ۾ هاڻي هي منهنجو ڀاء آهي اشفاق علي بروهي هي منهنجو ڀاء آهي توهان ڏسي سگهو ٿا هاڻي هي نوجوان هن جا ننڍڙا ننڍڙا ٻار آهن هي ڏسو هن جو ننڍو ٻار آهن هن جا ننڍڙا ننڍڙا ٻار آهن هاڻي هي هاڻي سمجھ هن جو ڇا آهي هن جو جگر جا ٽاڪا لڳل آهن اسان غريب مسڪين ماڻهو هاڻي هن کي نه پورهيو نه ڪار نه ڪاروبار ڪجهه به ناهي پيئڻ لاء پاڻي اسان کي ميسر ناهي ته اسان علاج ڪٿان ڪرائي سگهنداسين مجبور ٿي اسان پنهنجو ال تل سونو زيورات جيڪي اسان جي گهر ۾ هيا اسان کپائي ڇڏيوسين اسين ائين ويٺا آهيون هاڻي لاسٽ اسٽيج تي بيٺا آهيون اسان وڌ ۾ وڌ پريشان آهيون اسان ڇا ڳالهايون اسان کي دل نٿو چوي اسان ڳالهايون ڇا هانء ٿو ڦاٽي اسان جو هينئر به اسان ٿڪجي پيا آهيون اسان ڪنهن کي دانهن ڏيون الله کي ٻاڏايون ٿا الله پاڪ بي نياز بادشاهه آهي نيٺ فيصلو ڪندو انشاء الله الله تي اسان رکيو بابا.